السلام عليكم شباب، اليوم جايكم مقطع جديد من قناة ابو رعب جيمر. اتمنى يعجبكم الفيديو، حطنا like زائد dislike زائد اشتراك بالقناة، ويلا نبدي بالمقطع. يا شباب، اليوم عندنا مقر باتمان. احزر شنو هسه ايش يطلع. يقول لي open، يعني افتح. اضغط الزر يطلع لي درجة. هسه ننزل. هذا احزر، هذا شنو؟ حزر، هذا مقر باتمان. هاي الدقمة جسنا على مو شنو؟ السد هاي فوق. هسه نكمل الموضوع. هسه من نمشي راح ينفتح الباب. وتشين سد سد، افتح سد، افتح سد. ما راح اظن راح اعطل الباب. هسه افتح. هسه راح ندخل بقلب الموضوع. هذا مقر باتمان. هسه خلينا نبدي على الجهة اليسرى. هاي كرسي مال باتمان، وهذا شلون اقول لك، حاسوب مال باتمان. هاي الشاشات، وهنا عند الدروع مال باتمان. بس هاي الازرار، تقول هاي شنو؟ هاي الازرار باحث. واحد، اثنين، ثلاثة، ست. أربعة. الفتح هنا شنو؟ هنا شو اسمه، طارة باتمان. هسه رجعنا بالمقطع من ساعة، صارت عندي هيك 5 دقايق ورجعت. What the hell؟ شوف العناكب، creeper، خلص. هاي طارة باتمان. هاي الشكل إلا بشدة إذا تريد طب للطارة، عشان ما يطب. هذا ركبنا طيارة باتمان. يا الله، سغلس يا طيارة. هنا هاي دراجات باتمان. creeper يريد يصعد بالدراجة، نصعده. ما قدرت اركب ال creeper بالذبانة مال الذبانة، يعني الماطور، يعني ايش يقول، دراجة، الدراجة يعني الدباب، يعني بكل اللغات حكيت لكم. هاي دراجات باتمان. هنا عندنا سيارات باتمان. هاي السيارة، كل وحدة ونوع سيارة. لا، هاي السيارة عجبتني، هاي مدرعة حلوة. هنا عندنا ما ادري شنو، سيارة، طيارة، ما ادري شنو هي هاي السيارة، ما ادري طيارة، شكلها يعني شكل. هنا ما ادري مخزن، شاشة، ما ادري بعد شغلات باتمان. يم الله، هنا عندهم سيارة باتمان الأصلية، منها يطلع باتمان، يعني يطلع لبرا، يسوق سيارته ويطلع يتوكل بالله. هاي هذا رمز الباتمان، الخفاش. خلنا نرجع لمكاننا. هنا المتحف مال باتمان، يعني شنو يكتله يجيبه هنا. هذا المخزن مال أسلحة باتمان، المختبر. هذا شو يسوي؟ لو شنو هذا؟ هذا باب ما ادري بيه. wow، شنو هاي؟ هاي أول مرة أشوف. تفتح الباب، شنو؟ What this؟ hello، شنو هاي؟ أعرفكم على الرجل الآلي مال باتمان، بس والله شكله حلو. الله، والله تدرون هذا الباب ما انا ما ادري بيه، يعني ايش اقول لك، ما ادري بيه. شوف هنا ماكو دخلة اذا طلعت. يلا طلع سوالفك باتمان، شلون طلع سوالفك. من هنا ال underwear مال باتمان، هنا الصخرة الطابوقات. شنو هاي؟ هاي block جديدة. هنا ايش عندنا؟ أسلحة دروع. ماشي نشغل هذا؟ لا. هنا عندنا الديناصور مال باتمان. أنا أريد أقول شيء، يتحرك ما يتحرك؟ ما يتحرك خوي الأصل. وهنا هاي القطعة النقدية مال باتمان، يعني شكلها حلو. هنا عندنا الجوكر عدو باتمان اللدود. وهنا fuck you ماش كاتبين، أنا مطفي بالإنجليزي. هذا راس السلكتون، هذا torch، سيف ذهب، راس ما أدري شو اسمه. بعد عندنا اكو شغلة ثانية من نروح عليها هسه ما يهمكم. هاي هنا اكو جواهم شغلة، هسه من نروح هنا. هاي بعد الدنيا ظل نجي هاي تشتغل أضوية. هنا غرفة باتمان، هنا ينام، هاي يرتاح. وهنا المختبر، بعد الشكل شلون حلو. هنا أظل ضامنة شي، بس لا ما أريد بالضبط. غلس هاي مال عالم النذر، يا نذر العفو، مال عالم الاند، عالم النهاية. هنا وردات، هنا شي حلو. هذا السجين، هذا جوكر، هذا عز أعداء باتمان بعد، حتى هم أعدانا بالأصل ماينكرافت. هسه نروح على شي مخفي هو تحت هاي المكان يتدرب باتمان بيه عضلات. يا هذا الكيس يطق بيه بوكسات. وهنا أنا ما أدري شنو هاي، هنا يقعد ويباوع. هاي هذا أثقال، يرفع هنا يقعد ويرفع أثقال. هنا شو اسمه، شلون أقول لك، هاي يرفع، يحط ايدي هنا ويرفع وينزل، يرفع وينزل. وهنا هاي مال الركض يمشي سريع، يعني ناس قيس وقت وظل يمشي سريع، يعني قوي للرجلين. وهاي هناك كل شي باتمان. هسه جولة سريعة، راويتكم على هاي لو ما راويتكم؟ هي راويتكم. هنا اكو شي بعد شغلة ما قلت لكم. هنا عندنا سفينة باتمان، هذا القارب. وين طحت؟ مو فشلتني. هنا قارب باتمان، هنا ما ادري وين يودي، ما شايفه. تشوف الروح والله صار ظلمة، اعذروني اذا ما تشوفون، حتى انا ما اشوف، بس خلينا نشوف انا وين يودي هذا. والله طريق مسدود. هسه ليش تعبتون؟ يلا اهم شي المشاهدات واللايكات فدوة. يعني هاي سفينة باتمان حتى يقدر يقعد بيها، افتح منها ويقعد بالكرافت. هاي شكلها حلو من ورا، هاي تطلع دخان. وهاي راويتكم كل شي. هسه وصلنا لنهاية المقطع، اتمنى يعجبكم هاي المقطع. لا تنسوا ال like وال dislike، ومع السلامة. زاد الاشتراك اهم شي. سو مع السلامة.